السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت وچ سید آزاد شاہ صاحب دے پنج ݙوہڑے گھن کنے حاضر تھئے ہیں۔ سݨسو توجہ خاص دے نال، دوستیں نال وی شیئر کریسو تے ساݙے چینل تے اگر تساں پہلی دفعہ آئے وے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تاکہ ساݙیاں آوݨ آلیاں اڳلیاں شاعری دیاں جیڑھیاں ویڈیوز ہن تہاکوں ملدیاں رہن۔ شروع کریندے ہیں سوہݨا سئیں سید آزاد شاہ صاحب دا پہلا ݙوہڑا سئیں۔ سئیں ہوݨی فرمیندن، اوہے ݙیہاڑے ہتھ نی امدے، اوہے ݙیہاڑے ہتھ نی امدے، جیڑھے گزرے گݙ سڄݨاں دے۔ اوہے ݙیہاڑے ہتھ نی امدے، جیڑھے گزرے گݙ سڄݨاں دے۔ دنیا ریس کریندی ہئی، خوش ہاسے رات ݙینہاں دے۔ ہر ویلھے باغ بہاراں ہن، اڄ پھس ڳیوں وات ݙکھاں دے۔ آزاد جݙاں جھٹ یاد امدن، آ دھک لڳدن وچ ہاں دے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ اڳلا ݙوہڑا سید آزاد شاہ صاحب دا تہاݙی خدمت وچ پیش ہے، سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ اڄ قاصد اے چن پچھدا ہا، کجھ شاد وی تھئے یا کائنا۔ اڄ قاصد اے چن پچھدا ہا، کجھ شاد وی تھئے یا کائنا۔ اونویں حال بے حال کنگال ودے، آباد وی تھئے یا کائنا۔ میں آکھیا ہک ݙینہہ رت روسی، جھٹ یاد وی تھئے یا کائنا۔ ٻہوں مد گزری ہے دردیں توں، آزاد وی تھئے یا کائنا۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ اڳلا ݙوہڑا سید آزاد شاہ صاحب دا سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن، کݙاں موت دی ضرب پچا سڳداں، جݙاں تیں جیہاں ڈھول بعید ہووے۔ کݙاں موت دی ضرب پچا سڳداں، جݙاں تیں جیہاں ڈھول بعید ہووے۔ کیوں چھرکی نکلے اکھ جھمکے، جے تیݙی گفت شنید ہووے۔ روح سرک پوسی لب مرک پوسن، توݨے تن سکرات شدید ہووے۔ بس موت آزاد دی عید ہوسی، ہک تیں عربی دی دید ہووے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ اڳلا ݙوہڑا سید آزاد شاہ صاحب دا سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن، ہک ہتھ وچ ہتھ ہووے ہتھ ٹھاندے، توں ہر ہتھ دو ہتھ نیندئیں۔ ہک ہتھ وچ ہتھ ہووے ہتھ ٹھاندے، توں ہر ہتھ دو ہتھ نیندئیں۔ ہر ہتھ دو ہتھ نہ نیتا کر، کیوں ہتھ وچ ہتھ رنگویندئیں۔ ہتھ ہتھ وچ ہتھ ہتھیکڑا کر، ہتھ چھوڑ کیوں ہتھ ݙو ݙیندئیں۔ ہتھ بدلے سر آزاد ہوندن، ہتھ چا ٻاہسیں ہتھ ݙیندئیں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ اڳلا ݙوہڑا سئیں سید آزاد شاہ صاحب دا سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن، اڄ کھتھڑی نکھ ہے سیج میݙی، کر سول صنم بے حال ٻلھائے۔ اڄ کھتھڑی نکھ ہے سیج میݙی، کر سول صنم بے حال ٻلھائے۔ میݙی غربت ݙیکھ تے ترس کیتے، ہتھ پکڑ تے دردیں نال ٻلھائے۔ ایویں ݙسک ݙسک اکھ مل ڳئی اے، وت خواب اچ یار ٹھڳال ٻلھائے۔ آزاد میں الریاں ملݨ کیتے، تھپ مار تے درد اٹھال ڳدھائے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ سوہݨا سئیں، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیوز کوں لائک کریسو، اور اگر تساں اپݨی کوئی رائے ݙیوݨ چاہندے وے تے کمنٹس اچ اپݨی رائے ݙیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔ ساݙے ایں چینل کوں سبسکرائب کریسو، ایں سبسکرائب دے بٹن تے کلک کر کے نال اے گھنٹی دا وی ہک آئیکن ہے، ایندے اتے کلک کریسو تاکہ ساݙیاں آوݨ والیاں ویڈیوز وی تہاکوں ملدیاں رہ ونڄن۔